عمرڪوٽ واسڻ شاگردياڻي ڊاڪٽر ورشا گجر به ڪرغستان ۾ ڦاٿل آهي. Doctor Varsha Gujar international university of Kyrgyzstan ۾ تعليم حاصل ڪري رهي آهي. پاڪستاني حڪومت اسان جي شاگردياڻي کي واپس آڻڻ لاء مدد ڪري. وارثن جو اهو چوڻ آهي ڪرغستان ۾ حالتون خراب ٿيڻ سبب پريشان آهيون. ورشا جي والد جو اهو چوڻ آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا عمرڪوٽ واسڻ شاگردياڻي ڊاڪٽر ورشا گجر به ڪرغستان ۾ ڦاٿل آهي. Doctor Varsha Gujar international university of Kyrgyzstan ۾ تعليم حاصل ڪري رهي آهي. پاڪستاني حڪومت اسان جي شاگردياڻي کي واپس آڻڻ لاء مدد ڪري. وارثن جو اهو چوڻ آهي ڪرغستان ۾ حالتون خراب ٿيڻ سبب پريشان آهيون. ورشا جي والد خوشحال پريمي جو اهو چوڻ آهي. ان حوالي سان لائين تي موجود آهي نظر سميجو جي نظر ڪهڙا تفصيل آهن. جي بلڪل ڪرغستان ۾ حالات خراب هئڻ سبب ڦاٿل شاگردن ۾ عمرڪوٽ جي رهواسين جيڪو آهي ڊاڪٽر ورشا گجر به شامل آهي ڊاڪٽر ورشا گجر جيڪو انٽرنيشنل يونيورسٽي آف ڪرغستان ۾ ٽي سال ٽي سال ۾ پڙهي رهي آهي ۽ اسان ۽ هنن جو والد جو چوڻ ته اسان ٽڪيٽ ۽ خرچ جا پئسا ڀرڻ لاء تيار آهيون پر پاڪستاني حڪومت اسان جي ڇوڪري واپس پاڪستان آڻڻ لاء مدد ڪري، اسان جا ٻار جيڪو آهن ڪرغستان ۾ ذهني دٻاء جو شڪار آهن، اتي حالات خراب آهن، اسان هتي پريشان آهيون، پاڪستان ۾ پاڪستان جي حڪومت جيڪو آهي اسان جي مدد ڪري. جي.